میکر بلوچی۔ صمد سنگتے واسطہ، بلکہ ظفر اکبر واسطہ یک پاسے زورگ ءَ۔ دو پاس خلیفہ زرتگ ءَ۔ و پدا ایشی سرا انچو کہ ما وتی پیش داشتگ ءَ، ہمے سرا فوٹو لگی۔ ادا کستے بہا بوگا ہاں، اس کا بہا کنگا ہاں۔ مارا پدا اے نیمگا روگی ہیں۔ اے جاگہ وہدی دنیا ءِ ملکانی مردم ادا اتکگاں اے ایکسپو 2020 ءَ۔ ما ہم کستیں ہمے نیمگا روگا ہیں۔ اچھا، جوان۔ ادا ما رویں کہ ہرچی کہ مئے سامانے مارا گوں، موبائل چیزے گوں، ادا پدا ما اشانا دیم دیں۔ اور ہاں، ٹکٹ پہ در ٹکٹ۔ ہمیں ٹکٹ کہ منا نگون ہے، یہ ٹکٹ منا پیش دارگی ہے، یہ اسکین بھی جوڑا۔ اے جاگہ ہیں کہ ادا دنیا ءِ ایشی ءِ کستے، شما اشکنگا ہے کہ اے بلائیں یک چی بوگا ہیں۔ ہاؤ، دارالسلام، ہاؤ، برونی دارالسلام۔ انو ما ایشی تہا روگا ہیں، چاریں کہ ادا چی چی است، شما دیست کنے۔ اے ادا کنٹری آنی نام لکھتگاں، یو پہ ما۔ نو ما کہ ایشی تہا کہ داخل بیں، گڑا شمارا پیش داریں۔ ما داخل بوتگیں ادا۔ دارالسلام۔ ادا اے کنٹری ءِ توکا کہ ما اتکگیں ادا دارالسلام برونائی، اے واجہ کستے ایشی ءَ ادا اسٹیمپ کاں۔ اے بالکل تاریخی چیزے بھی، ریکارڈ بھی اور یادگار بھی، باز زبردست۔ Thank you. اچھا، اے کسانیں جاگہے ءَ بسمت ما ادا اتکیں، کئی ملک کسا ملکانی حساب حالت ہے؟ ملکانی حساب، ہما ملک کستریں، ہما ملک مستریں، ہمیں ملک حساب۔ یعنی کسانیں ملک ہے، ہمو بس شارٹ کٹ کتے، ہمیں توکا ہمیں ملک چی ہستے، چی نیستے۔ تو بازیں عربی گوشداروک ہم ہست، تو برے عربی ہم چیزے گپ بگوش، ایشی بابت بگوش، اے ایکسپو یا شما داخل تے پتہ کجا رویں، شما بزور مائکا۔ بارك الله فيكم. وهذا اكسبو، هالمدينة اللي دشينا فيها توا. ها مدينة صغيرة دشينا فيها، خذينا دورة بسيطة وطلعنا فيها. في مدن أكبر، في بلد أكبر يعني. صحيح. وإن شاء الله بنصير بنشوف أحسن وأحلى بعد. تو چی گوشگا تے انو؟ ما ہمے گوشگا تے جاگہ، اے کسانیں جاگہ، یعنی ما پترتے ملک جاگہ و کسانیں جاگہ۔ صحیح۔ و کستر وقت شارٹ کٹ جت اتکیں، اشیا چہ مستریں ہستیں۔ ہاں، جوان، صحیح۔ زوارنا الكرام. عراق ءِ ریسپشن ءَ دما کہ استیں۔ اے منی گا بھی بجنگوں، تئی مہربانی بھی۔ باز بس۔ انو اے وھدی ما اتکگیں 11 بجے۔ ہر وھد چورئی ایش کہ مرچی چھٹی ہے، سب روچ ہے، بلے ایش کہ 11 بجے مردم محلہ ما اتکگیں۔ بیگاہ من انچو لگی کہ ادا سک باز رش بھی اور مردم سک باز کہتے ہیں۔ ہمیں وجہ ما محلہ اتکگیں کہ ادا رش بھی۔ یک چیزے من سک باز دوست بوگا کہ یک پرامنیں یک چاگردے اور مردم وتی وڑا ہر نسل، ہر ملک، ہر جاگہ دنیا، ہرچ ملکا مردم ادا ترگا اتکا و ترگا ایں۔ اسٹیج کہ شما گندگا اے، انو کس نیستیں، بلے مئے بلوچی ازمکار کہ، بلوچ ازمکار کہ اتکگ، نعیم دلپل اے اسٹیج سرا سوت گوشتا۔ اے ابھی اسٹال ہے نا پاکستان ہے۔ اے مئے، اے پاکستان ءِ بزاں اسٹال ادا نا۔ واہ۔ نقش نگار باز وشیں وڑیا مطلب جوڑ کتگ، اسکرین سرا من کلا جوڑ کنگ بوتگاں۔ اور ادا شما دیست کت کنے ایک لانچ ہے اور شما گندگاں کہ ایشی نقش باز جوانیں وڑیا کسے بیگ بوتگ۔ اے مطلب ہر یک کنٹری وتی کلچر حسابا، آہانی ملکانی حسابا، ہما چیز کہ اودا باں، آ ایر کنگ بوتگ۔ ادا اے سبد ڈریس ءَ اے سنگت گندگا ایں، گوشی ما تئی گوما یک فوٹو بنائینگ لوٹیں۔ اے بلوچی ڈریس ءِ کشش ایں کہ ادا ما چکرگ ءَ ایں۔ ادا وزٹر گندگ ءَ ہاں، گوشاں کہ ما شما گما فوٹو بنائینگ لوٹیں۔ ٹھیک ہے۔ اے مئے ڈریس ءِ کشش ایں۔ Thank you. اچھا، کیسے ہیں بھائی صاحب؟ کیا نام ہے آپ کا؟ عبداللہ نام ہے بھائی۔ عبداللہ، آپ کا تعلق کہاں سے ہے؟ میرا تعلق ڈیرہ غازی خان سے ہے۔ ڈیرہ غازی خان سے۔ آپ بلوچ ہیں؟ نہیں، نہیں، سرائیکی۔ سرائیکی ہیں۔ جی۔ ٹھیک ہے۔ تو آپ کتنے عرصے سے یہاں پہ ہیں؟ دبئی میں۔ دبئی میں۔ دبئی میں ہم تقریباً 20 سال ہو گئے۔ 20 سال ہو گئے۔ اچھا، یہاں لوگوں کے کیا تاثرات ہیں جو لوگ آتے ہیں یہاں، ثقافت کے؟ ہمارے بلوچ بھائی بھی آئے ہیں، سنگنگ کی ہے انہوں نے۔ جی، جی، بالکل، تو بالکل۔ کیسا لگا؟ کیا لوگوں کے؟ پہلا مہینہ ہمارا بلوچ کا تھا، بلوچستان کا تھا۔ اچھا۔ دوسرا مہینہ پنجاب کا تھا۔ اچھا۔ ابھی تیسرا مہینہ چل رہا ہے جو ماشاءاللہ سے سندھ کا چل رہا ہے۔ کون سا مہینہ سب سے زیادہ آپ کو لگا کہ زبردست تھا؟ زیادہ تر لوگ خوش ہیں بلوچستان والے۔ بلوچستان والے جی، سے۔ بالکل۔ Thank you brother, thank you. کوئی بات نہیں۔ Thank you. بلوچی پاگا مرچی کمال کتا۔ ادا ما ہر جگہ چکرگا ایں، اے مردا گراں کہ بیا تئی گوما فوٹو کشیں۔ بل ولید کسنے بلوچی ڈریس گوما ادا گندگا بھائی، مردم گوشاں بیا شما گوما فوٹو کشیں، عکس کشیں۔ بھائی بلوچی وتی ایک کمال چیز تو نا۔ بیچارے مرچی چون لگگا ایں، وش لگگا ایں۔ اسٹائل پیما ما شما کے۔ ہاں، ہاں، ہاں۔ اول کہ ما شما داخل بیتے چیا ایکسپو توکا۔ ہاں، ہاں۔ ما شما را وشات کو۔ ہاں، وشات کو۔ بازیں مردم رو کہ تا کسی ہچ نہ گوشتا۔ ہاں، بلے مارا دیستے وشات کو۔ میں اشمی داخل بیا کہ ما شما را وشات کو۔ ہاں، یہ گڑا بچار وتی کلچر ہے، وتی ڈریس ہے، یہ وتی ہے۔ بیا، بیا، ولی جان من تو رویں دیما۔ ادا، بیا۔ السلام علیکم۔ بھائی، کیا حال ہے؟ ہاں۔ میں واسطہ شاعری لکھی ہیں، دستخط سرا۔ لکھے وت، لکھے وت۔ اچھا۔ او، مقصد کہ میں ہاں۔ شاعری لکھ میں واسطہ۔ ہاں، ہاں۔ عکس کش پریشان راضی جگہ۔ ہاں۔ یہ وائٹ بورڈ سرا اصلا منا وتی من کلا چیزے نوشتہ کنگی، ہرچی منی دل لوٹی من نوشتہ کت کناں۔ ادا ما وتی ناما نوشتہ کناں۔ نام ادا من لکھگ لوٹی وتی۔ ادا ما لکھاں۔ کجا شت، شت پدا۔ ما اس طرح وتی ناما لکھگا ہاں۔ پدا ادا ما وتی ایجا من چچ کہ من کلا بی 50، 60 بی۔ او ہمیں چکے ما نزاناں۔ ادا کہ استیں منا اے وائٹ بورڈانی سرا ہر کس وتی ناما نوشتہ بکن، ہرچی کئی دلا ما چیز نوشتہ کت کا، ما ہم چیز نوشتہ کو۔ بلے آ سیکرٹ راز ما شمارا پیش نہ داراں کہ ما چیز نوشتہ کت۔ اصلا من شما کہ بدل وشی شیئر بکنے۔ من شما سک وش۔ ہاں۔ بلے بے تو شے کمی است۔ اور شما ہم مارے۔ بیا گو مامرا۔ ادا کستیں باز جوانیں شریں اسپیچ داتے، وا بلوچ، بلوچ کلچر ءِ حوالہ ءَ، اور ادا آڈینس ءِ دیما ما دستخط کنیں کہ یک شریں اسپیچ، نوں اسپیچ ختم بوتا۔ منتوار تئی وا بلوچ۔ ما ادا چکرگا ہیں، ما گندگا ہیں کہ اچو منا بلولی ادا ڈنا گوشگا کہ ما اچو انٹر بوتگیں، تئی ڈریس ءِ گوما ادا مردم مارا وشت کتگ کہ شمارا ای بلوچی ڈریس برائیں ادا اتکگے۔ تو انو ما دیست کہ ترا ادا یک مردمے کشاں کو بیتے گوما فوٹو کشے، دگہ یکے گوما فوٹو کشے۔ تو انچو وہدا چہ پد اے بلوچی وتی ڈریس ءِ گوما تو چے فیل کنے، چے مارے ادا اتکگے، ما شما ترگا ہیں۔ مطلب دگہ قوم ترا چارگا، چو روک روکا چارگا، ترا چو پکر محسوس بوگا ہے؟ منا محسوس بیگا، یعنی اے چیز اولی چکر منی گوراگن ڈریس ءَ پترگا ہیں، عربانی دیما پترگا ہیں، ہر کسی دیما پترگا ہیں۔ اے منی شریں چیزی، پدا منی ثقافت ہے، منی بلوچی چیزی۔ جوان، جوان، زبردست۔ انو ما ادا مختلف دگہ جاگہ چکر، دگہ چوشیں باز مطلب سجیں کنٹری است، چیچو ملک دا استاں کہ آنی ادا جدا جدا اسٹال انت چی؟ ادا بازیں ملک است، تقریباً 195 ملک ہیں۔ 195 ملک گڑا ما یکے روچ ہلاس کت ہلاس کنیں۔ نباں، ہچبر نباں یکے روچ ہلاس۔ 195 ملک سک باز ہیں۔ ٹھیک ہے۔ اشی توکا مختلفیں چیز بھی ہستے، مختلفیں چیز۔ اے ملکاں توکا ترا تو بسم تو وت بھی شتگے، یعنی دن ملک تر رہے۔ ہاں، ہاں۔ جوان، جوان۔ بیا گڑا ما شما، دوستاں شمارا برے پدا کستیں دیما۔ چو گوشت کہ 100 شرپنداں، گوشداروکاں، مہرواناں، منی دوستاں، منی دوزواہاں۔ مرچیگیں ہاترا ہمینچو بس ایں۔ اگاں شما سرجما چارگ لوٹے اے سفر ءَ مئے ایکسپو ءَ گا، گڑا گوں ما ہمراہداری بکنے۔ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، تئی چینل ءَ المی ءَ سبسکرائب بکنے۔ ما زوت آؤکیں بہرا اے ایکسپو ءَ گا شمارا پیش داریں، ایکسپو ءِ بازیں ندارگ شمارا پیش داریں۔ سلامتی پہ شما۔ History maker Balochi.